السلام علیکم دوستو، تساں سارا ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عاصم خان ولاگ۔ اڄ اساں تہاکوں دریائے چناب دی صورتحال، سیلاب دی صورتحال نال آگاہ کریسوں۔ تساں ساݙی ویڈیو دے نال رہسو انشاءاللہ۔ جیویں اڳے اساں تہاکوں دریائے سندھ دے سیلاب دی صورتحال نال آگاہ کریندے رہ ڳئے ہیں، انشاءاللہ اڄ اساں چناب والی سائیڈ تے ویندے پئے ہیں اور چناب دی جیڑھی تازی صورتحال، تازہ جیڑھا سیلاب دے حالات ہن، اوندے نال تہاکوں آگاہ کریسوں۔ ساݙی ویڈیو لازمی ݙیکھسو۔ اگر تساں ساݙے چینل دے اتے نویں آئے وے، پہلی دفعہ ساݙی ویڈیو ݙیہدے پئے وے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اور آئندہ وی جیڑھا سیلاب دے بارے یا کہیں قسمی کوئی وی ہوسی جیڑھا پرابلم، اساں اوندے اتے ویڈیو بݨا کے لازمی اساں چڑھیندے رہنے ہیں۔ تے تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو اور بیل آئیکن دا بٹن دبا گھنو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچے۔ شکریہ۔ دوستو، اے صورتحال ہے سئیں، اے ملتان تساں ݙیہدے پئے وے، ملتان شہر والی سائیڈ ہے۔ تے اساں دریا چناب دی پل کراس کر کریں ملتان شہر والی سائیڈ تہاکوں ݙکھلیندے پئے ہیں۔ اے تساں ݙیکھ گھنو سارا سیلاب دی صورتحال، لوگ نقل مکانی کریندے پئے ہن۔ اپݨا سامان جیڑھا اتھوں کولوں، سیلاب ہائی الرٹ جاری تھی ڳئے، گورنمنٹ نے اعلان کر ݙتے ہن کہ تساں اے جگہ خالی کر ݙیو، لہذا سیلاب دا ٻہوں خطرہ ہے۔ انڈیا نے 5 لکھ کیوسک پاݨی دا ریلا چھوڑ ݙتے، جیں تباہی مچا ݙتی ہے، غریباں دے گھر ٻݙ ڳئے ہن۔ لوگ ٻہوں پریشان ہن، ݙنگر، مال مویشی ہر چیز ایں سیلاب دے وچ لڑھ چکی ہے۔ اور جیڑھا کجھ انہاں کولوں بچے، او اپݨی مدد آپ تے سامان مطلب ٻاہروں کڈھی پئے ہن۔ اپݨے مویشی جیڑھے بچے ہن، او وی ٻاہروں کڈھی پئے ہن۔ تے لوگاں دا کوئی پرسان حال کائنی۔ لہذا سیلاب مطلب کہ انڈیا دی اے بدمعاشی جیڑھی ہے، اے تساں آپ ݙیکھ سڳدے وے، مطلب بغیر کہیں اعلان دے یا بغیر کہیں الرٹ دے، او ایویں ہمیشہ وی دہشت گردی، آبی دہشت گردی کرݨ وچ مشہور ہے، تہاکوں پتہ تاں ہے پیا۔ او ہر سال ہی بغیر ݙسائے پاݨی چھوڑ ݙیندن، جیڑھا کہ سارے اتھاں علاقے والیاں کوں، ملتان والیاں کوں بڑا نقصان تھیندے۔ اور اے سیلاب دا ملتان کوں وی شاید مطلب خدشہ ہے کہ اگر پاݨی زیادہ آ ڳیا تاں او تھی سڳدے، ملتان کوئی مسئلہ تھی سڳدے۔ لیکن اے ہݨ تساں ݙیہدے پئے وے، امبیاں والے باغ ہے، سارے پاݨی ہے، ٻݙ ڳئے ہن تے امب جیڑھے پٹیندے پئے ہن، او وی تہاݙے سامݨے ہن۔ سبزی دی فصل دا ٻہوں نقصان تھیندا پئے۔ سبزی زیادہ تر راہی ویندی ہے انہاں علاقیاں دے وچ، او ساری ڈُب چکی ہے۔ ایندا وی کسان کوں وی ٻہوں وݙا نقصان ہے ایندی وجہ، سیلاب دی وجہ کولوں، کیونکہ توڑی بھوسا جیڑھا ہوندے، او سٹاک پیا ہوندے جیڑھا ایں علاقے دے وچ، او وی سارا سیلاب دی نذر تھی چکا ہے۔ کسان کوں بڑا ٻہوں نقصان تھئے۔ اچھا، گورنمنٹ نے جیڑھا نا ٻہوں سختی نال آرڈر جاری کر ݙتے ہن تے ریسکیو 11، 22 دیاں وی ٹیماں پہنچ چکے ہن۔ پولیس دی وی بھاری نفری موجود ہے اتھاں تے لہذا جیڑھا ہے عوام the help تھیندی پئی ہے۔ مزید وی چاہیدا ہے حکومت کوں مزید وی ایندے وچ، ایندے بارے کوئی گھنن ایکشن، تاکہ جتنی زیادہ گورنمنٹ دی مشینری یا گورنمنٹ جتنی انوالو تھیسی، اتنا ہی کساناں دا، اتنا ہی غریباں دا گھٹ نقصان تھیسی۔